يا مولا رمضان دیا ہے يا مولا احسان کیا ہے يا مولا عادل بننا يا مولا مشکور ہے تیرے يا مولا جو اس کے حاکم يا مولا جو اس کے حاکم يا مولا سب چور لٹیرے يا مولا سب چور لٹیرے يا مولا برباد ہونے کر يا مولا ناکام ہونے کر يا مولا ذلیل ہونے کر يا مولا يا مولا پھر ان کو اٹھا لے يا مولا پھر ان کو اٹھا لے يا مولا میرا ملک بچا لے يا مولا میرا ملک بچا لے يا مولا تیری مدد کریں گے يا مولا مدد کریں گے يا مولا سجدے بھی کریں گے يا مولا کرم کو کر دے يا مولا میرے خان کو لے آ يا مولا میرے خان کو لے آ يا مولا میرے خان کو لے آ يا مولا28 News Channel.